جائز اور پدا استیں نظام اور ہمے کہ نظام ءِ ہمراہی ءَ ہرچی کہ لہتیں معاملات تاں آئی ءَ مولانا صاحب، آئی نہ گوشاں، مولانا صاحب۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں سرفراز محمد ءِ نوکیں وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ سرفراز محمد ءَ سوشل میڈیا یک وائس شنگ کتگ کہ من اگاں بگوشاں کہ ہدایت الرحمان یا کہ من گریبی آں، اے گپے توکا ہچ عیب نیستیں، پرچا کہ گریبی عیبے نہ انت، بلے عزت کہ واجہ ہدا یکے ءَ را دنت، گڑا آئی ءَ ہچ شے پچ گپت نہ کنت، بید اللہ۔ واجہ ہدا اے مرد ءَ را دسمبر ءِ ماہ پنچ شنبے ءِ روچ ءَ ہمینچو بلاہیں عزتے دات و ہر سرخ رو کت۔ من بایدیں اے گپ اسٹیج سرا بکتیناں، بلے من اے گپاں سوشل میڈیا ہمے واسطہ کنگا آں، پرچا ادا من کمو بہتر و شتر سمجھگا آں۔ آ وتی وائس توکا دگہ چی گوشی بیا اش کنیں، بلے آئی چی پیسر اگاں شما چینل سبسکرائب نہ کتا، چینل سبسکرائب کنے، ویڈیو لائک و شیئر بکنے۔ سلامت باتے۔ بلے ہما مسئلہ کہ ایشی ءَ پیش کتگ اتاں سرکار ءَ جائز اور پدا استیں نظام اور ہمے کہ نظام ءِ ہمراہی ءَ ہرچی کہ لہتیں معاملات تاں آئی ءَ مولانا صاحب، آئی نہ گوشاں، مولانا صاحب آبجیکشن جتگ اور گوشتگ کہ بھئی، اے مسئلہ غریبانی مسئلہ ہے، من غریبی ہاں، چونکہ من غریبی دیتا ہے، غریبی لوگ اچ درتکگاں، منی مسئلہ ہاں، منی مالوک مسئلہ ہے، منی مردمانی مسئلہ ہاں، ہرچ لوگ مسئلہ ہیں۔ او دھرنا بھی ہرچ لوگ دھرنا بیتا۔ تو ما اے دوئیں دانکاں چونکہ ادا مولانا تئی اسٹیج ءِ قابل نہ اتاں، ما ادا نہ گوشتاں، بلے ادا گوشاں ایں۔ اے سوشل میڈیا ایں، ہر جاگہ گپ رواں، سر باں۔ من روز اولا چہ بگر تاکہ انی مرچی منی بیانی ہمے یکے کہ مولانا اللہ پاک آئی ءَ را سلامت بکن، زندگ بکن، تاں ما استاں۔ منا چہ رند من نزاناں چی بی۔ بلے مولانا وتی قوم، وتی استیں راج، وتی مالوک ءَ را ہما حد ءَ تک ساڑینتا کہ اللہ پاک آئی ءَ را ہمینچو دگہ عزت بدا اور بساڑینی۔ او منی نیمگ ءَ چہ آمین۔ مولانا، ما تیرا چہ عمر ءَ مستراں اور بس مستر عمر ءَ چہ، بلے کاش مرچی تئی کاروان ءِ باسکے بیتیناں، تئی ہمراہ بیتیناں، تئی ٹیم ءِ ورکر بیتیناں، بلے چونکہ من تئی ٹیم ءِ ورکری ءِ شاید قابل نہ اتاں، تو چمشا من اے گپ دوئیں اسٹیج ءَ بگوشتیناں، بلے ادا گوشگ ءَ نہ، اے واسطہ گوشگ ءَ نہ کہ ادا منی واسطہ کمکے چو یک گیفے ءَ عام عوام، من عام عوام آں، بلے عام عوام دنیا ءِ خاص ترین استیں عوام ایں۔ عوام ءِ طاقت دنیا ءِ خاص ایں۔ عوام ءِ طاقت ءِ وجہ چہ مرچی مولانا ترا خدا ربا اکد بلائیں رتبہ داتا۔ اور من گوشیں رتبہ قیامت تک ہمے وڑا قائم بہ بی۔ اللہ ترا عزت مزید بداں۔ سلامت بات ئے، تئی جہد سلامت بات۔ تو مالوک واسطہ ہما مسئلہاں تک نشتگ ئے، ترا مختلفیں پیما، مختلفیں وڑیں ہتکنڈا تئی خلافا بیتگاں، ترا چے چے نگوشتگ ئے، ما درائیں گپاں سہی آں۔ بلے یک گپے من داشتہ وتی ذہن توکا کہ مولانا ایمانداریں۔ تو ثابت کت، پیش داشت۔ اللہ ترا ہمے رنگا تئی مات ءِ دعا تئی گوما اڑے۔ ہنی پدا یک رندے گوشاں مولانا، I love you.